جتي رسول الله جي سنت آهي، اها به زينت ئي آهي. سائين جن فرمايو، گهڻا ڄڻي. ۽ ٻي ٽين روايت ۾ سائين جن فرمايو ته اهڙي خاندان جي ڪوشش ڪري اهڙي خاندان جي چونڊ ڪيو جنهن خاندان جي عورتن ۾ گهڻن ٻارن ڄڻڻ جي صلاحيت هجي. مان الله تعاليٰ کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ شل انهن ڳالهين جي مٿان به عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. طاقت هجي، ٿورو توجه، طاقت هجي، طاقت هجي، سنڌيء ۾ چوندا آهن طاقت هجي. ادا مولانا يا ته تون گڏ ويٺو آهين يا مسئلو ائين نه ڪر. ٿورو توجه، وڏي وڏي ڳالهه ٿو ڪيان. طاقت هوندي سوندي امام الانبياء قرآن پاڪ جيڪو نازل ٿيو سائين جن جي مٿان ان ۾ الله تعالي فرمايو ته فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ وثلاث ورباع. طاقت اٿو ته ٻه شاديون، ٽي شاديون، چار شاديون. سنڌيء ۾ پهاڪو آهي ته پرائو لوڙهو نه لتاڙ. جيترو ٿي سگهي طاقت آ ته پوء بچ انهي ڳالهه کان، ڪوشش ڪر ٻي شادي ڪر، تنهنجي شادي ڪرڻ سان انهي ويچارڙيء جو گهر به آباد ٿيندو، انهي جي برڪت جي ڪري الله تعاليٰ تنهنجي گهر ۾ به برڪت آڻيندو. کوڙ اهڙا حديث شريف ۾ واقع آهن. ڪنهن صحابي سنهاري چيو ته منهنجي رزق جي تنگي آ، سائين جن فرمايو ته شادي ڪر. يا رسول الله پهريون اڃا هڪڙي شا مان اڪيلو آهيان تڏهن به منهنجي لاء مسئلو آ. پاڻ فرمايو ته من الله انهي جي ڪري تنهنجي گهر ۾ برڪت آڻي. ماين جي ڪري به الله گهر ۾ برڪت آڻيندو آ، ڇڙو مرد خان خواب ناهن. الله تعاليٰ ڪڏهن ڪڏهن اهڙيون نيڪ صالح عورتون گهر ۾ اچي وينديون آهن جو گهر کي روشن بڻائي ڇڏينديون آهن. تنهن جي ڪري اهڙي به ڳولها ڳولها ڪجي. وڃائجي نه پاڻ. الله تعاليٰ کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ شل سٺين ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. سائين جن اسحاق صاحب جن حڪم فرمايو ته اڄ مولانا عبدالغفور صاحب ۽ توهان ٻئي گڏجي هڪڙو مولود چئو. هاڻي ٽائيم به ٿي ويو آهي بس مان به هن وانگر هاڻي پراڻن جي لسٽ ۾ پراڻو ناتوان نوجوان به ٻڌو مان وري پراڻي آهيان به پراڻو ته وري شاعر به پراڻو مولانا سلطان احمد جتوئي الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي پراڻا ٻول پراڻي ڳائڻ واري کان ٻڌو. فلڪ عرش ڪرسي زمين ڪنهن بنايا سو الله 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 آ. ٿورو توجه. فلڪ عرش ڪرسي زمين ڪنهن بنايا سو الله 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 آ. فلڪ عرش ڪرسي. زمين ڪنهن بنايا سو الله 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 آ فلڪ عرش ڪرسي. مٽيء مان آدم جو جسم ڪنهن بنايو بنا پيء جي پيدا عيسيٰ ڪنهن ڪرايو. فرعون جي جهوليء ۾ موسيٰ ڪنهن نپايو، فرعون جي جهوليء ۾ موسيٰ ڪنهن نپايو، زمين جي تختي تي، زمين جي تختي تي نبي ڪنهن گهرايا، سو الله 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 آ، فلڪ عرش ڪرسي. زمين ڪنهن بنايا سو الله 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 آ فلڪ عرش ڪرسي. سج چنڊ تارا ڪيا ڪنهن روشن بنا وٽي ڪپهه ۽ بنا رمز روغن. سرچائي سڀن کي ڏسي ڪين ڏوهن سرچائي سڀن کي ڏسي ڪين ڏوهن هوا باهه پاڻي دريا ڪنهن وهايا سو الله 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 آ فلڪ عرش ڪرسي زمين ڪنهن بنايا. سو الله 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 آ فلڪ عرش ڪرسي. ڪيئي جانور ٿا جهنگن ۾ گذارين ثمر ساڻ تن کي نڪي باهه ٻارين. اسر جو اٿي پنهنجو سائين پڪارين اسر جو. اٿي پنهنجو سائين پڪارين اڃا. آيل بکايل اهي ڪنهن کارايا سو الله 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 آ فلڪ عرش ڪرسي. ڪيئي سال صديون گذري ويو زمانو بندوبست سان ٿو هلي ڪارخانو سايو قرض سلطان ڇڏي ڏي بهانو لکين ڪنهن مارايا لکين ڪنهن جياريا سو الله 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 آ فلڪ عرش ڪرسي. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، جمعيت علماء اسلام، آيل منهنجا مهمان، مان انتهائي مشڪور آهيان سڄي دوستن احبابن جو جيڪي اچي ڪري مون کي عزت ڏنائون مان مٿاهو ڪيائون. اسان جا معزز و محترم عظيم شخصيت حاجي محمد اسحاق عباسي صاحب جي فرمائش آ، حالانڪه اوجاڳو به آ تڪليف به آ جنهن جي ڪري ته حاجي صاحب سان گڏ توهان نعت ٻڌايو پوء توهان جو ڇا رايو؟ ماشاءالله ٻڌايو نعت ٻڌايو. چلو ٺيڪ آ. جنهن تي نازل ٿيو قرآن محمد جنهن تي نازل ٿيو قرآن محمد. سرور انور دلبر آ جنهن تي نازل ٿيو قرآن محمد جنهن تي نازل ٿيو قرآن محمد سرور انور دلبر آ سرور انور دلبر آ. اوء پگهرو پيريء جو عطر کان افضل. پگهرو پيريء جو عطر کان افضل. بوء بدن بوستان محمد. بوء بدن بوستان محمد. سرور انور دلبر آ سرور انور دلبر آ جنهن تي نازل ٿيو قرآن محمد جنهن تي نازل ٿيو قرآن محمد سرور انور دلبر آ سرور انور دلبر آ. اول بلوا بتا زمزم شاهي اول بلوا بتا زمزم شاهي. بلوا بتا زمزم شاهي ڪوثر آ قربان محمد. ڪوثر آ قربان محمد. سرور انور دلبر آ سرور انور دلبر آ جنهن تي نازل ٿيو قرآن محمد جنهن تي نازل ٿيو قرآن محمد. سرور انور دلبر آ. اوء نظر نبيء جي ۾ نظر الاهي. نظر نبيء جي ۾ نظر الاهي. اوء نظر نبيء جي ۾ نظر الاهي. روز پسي رحمان محمد. روز پسي رحمان محمد. محمد سرور انور دلبر آ سرور انور دلبر آ. اوء پاڻ حڪيم هٿن سان ٺاهيو. پاڻ حڪيم هٿن سان ٺاهيو. اوء پاڻ حڪيم هٿن سان ٺاهيو. الفت مان انسان محمد. الفت مان انسان محمد. سرور انور دلبر آ سرور انور دلبر آ جنهن تي نازل ٿيو قرآن محمد سرور انور دلبر. اوء سج چنڊ تارا سڪ ۾ سدائين. سج چنڊ تارا سڪ ۾ سدائين. اوء سج چنڊ تارا سڪ ۾ سدائين. حيرت ۾ حيران محمد. حيرت ۾ حيران محمد. سرور انور دلبر آ. سرور انور دلبر آ. اوء عرش مٿي معراج ڪيائين. عرش مٿي معراج ڪيائين. هي عرش مٿي معراج ڪيائين. عرش مٿي معراج ڪيائين. سير ڪري سبحان محمد. سير ڪري سبحان محمد. سرور انور دلبر آ. سرور انور دلبر آ. جنهن تي نازل ٿيو قرآن محمد. جنهن تي نازل ٿيو قرآن محمد. سرور انور دلبر. اوء جنت حور قصور ۽ غلمان. جنت حور قصور ۽ غلمان. ويس ڪرن رضوان محمد. ريس ڪرن رضوان محمد. سرور انور دلبر اوء چانڊيا چئو تعريف نبيء جي. چانڊيا ڪر تعريف نبيء جي. اوء چانڊيا ڪر تعريف نبيء جي. صفت ثنا سلطان محمد. صفت ثنا سلطان محمد. سرور انور دلبر آ. جنهن تي نازل ٿيو قرآن محمد. سرور انور دلبر آ. اوء عبدالله الله جو ٿي ويو. عبدالله الله جو ٿي ويو. اوء عبدالله الله جو ٿي ويو. فضل ڪرم احسان محمد. فضل ڪرم احسان محمد. سرور انور دلبر آ. جزاڪم الله خير. ماشاءالله بارڪ الله. گيت خوشين جا ڳايو خوشيون ملهايو. گيت خوشين جا ڳايو خوشيون ملهايو. شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو. شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو. گيت خوشين جا ڳايو خوشيون ملهايو. شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو. او شادي خدا جي نعمت آهي، شادي نبيء جي سنت آهي، شادي خدا جي نعمت آهي، شادي نبيء جي سنت آهي، عمل انهيء کي وڌايو، خوشيون ملهايو، شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو، شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو، گيت خوشين جا ڳايو، خوشيون ملهايو، شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو. پوء سنت جو سج چمڪي ٿو اڄ، اوڙو پاڙو ٻهڪي ٿو اڄ. پوء سنت جو سج چمڪي ٿو اڄ، اوڙو پاڙو ٻهڪي ٿو اڄ. قرب مان هر هڪ آيو خوشيون ملهايو. شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو. شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو. گيت خوشين جا ڳايو خوشيون ملهايو. شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو. پوء گهوٽ کي آهي مبارڪ لک لک، سيف الله ڏسي نه ڪڏهن ڏک، گهوٽ کي آهي. گهوٽ کي آهي مبارڪ لک لک، سيف الله ڏسي نه ڪڏهن ڏک، لفظ اهي ورجايو خوشيون ملهايو، شاديء جي اڄ موقعي تي هن محفل کي مهڪايو. گهوٽ به عالم دين برادر محترم رفيق احمد، ابو به عالم دين برادر محترم مولانا عبدالغفور ڀٽو صاحب، سندن والد ماجد، ائين سمجهو ته اسان به انهي جي سٿ جا ساٿاري حضرت سائين هادي بخش ڀٽو. الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحم جي مينهن نازل فرمائي. مون کي بي انتها خوشي آ مان اڄ انهن جي ٻچڙن جي شاديء ۾ شريڪ آهيان. الله تعالي کان دعا ٿو ڪيان ته برادري محترم ڀائو رفيق احمد جي شاديء کي الله تعالي شادي خانه آبادي بڻائي. الله تعالي ان جوڙ کي تا حيات پاڻ ۾ پيار ۽ محبت جي زندگي گذارڻ جي توفيق عطا فرمائي. الله تعالي کين صالح اولاد جو تحفو نصيب فرمائي. السلام عليڪم ورحمة الله.